അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. മഹത്തായ ജലാലിയ റാത്തിബിന്റെ മജ്‌ലിസാണ്. അല്ലാഹു നമ്മളെന്ന കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അവൻ പൊരുത്തപ്പെടുന്ന, അവൻ തൃപ്തിപ്പെടുന്ന, അവൻ സ്വീകരിക്കപ്പെടുന്ന സദസ്സുകളോട് പ്രത്യേകം അഭിവരിക്കും. അല്ലാഹു അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. സുദീർഘമായ സംസാരത്തിന് മുതിരുന്നില്ല. ഇവിടെ ഒരുപാട് ഉസ്താദന്മാരൊക്കെ സംസാരിച്ചു, സദാത്തുക്കളൊക്കെ. മഹത്തായ നഫൽ സഖാഫി ഉസ്താദവർക്ക് നടത്തപ്പെടുന്ന ഈ സ്ഥാപനം, അതിൻ്റെ ഔപചാരികമായ ഉദ്ഘാടന കർമ്മം ഇവിടെ അസർ നിസ്കാരത്തോടനുബന്ധിച്ച് സാദാത്തുക്കളുടെയും ആലിമീങ്ങളുടെയും നേതാക്കളുടെയും നേതൃത്വത്തിൽ ഇവിടെ നടത്തപ്പെട്ടു. അള്ളാഹു എല്ലാം കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇവിടെ പഠിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന മക്കൾ, അവർ ദീനി ഉലൂമുകൾ പഠിച്ചുകൊണ്ടിരിക്കുകയാണ്. അവരെ നല്ല രീതിയിൽ അവർക്ക് വേണ്ട, ഈ സ്ഥാപനത്തിന് വേണ്ട എല്ലാ സഹായ സഹകരണങ്ങൾ നമ്മുടെ പ്രത്യേകിച്ച് ഈ നാട്ടുകാരിൽ നിന്ന് ഉണ്ടാവണം. കാരണം അള്ളാഹുവിന്റെ ദീന്, ആ ദീനിവിടെ നിലനിൽക്കുന്നത് മഹത്തുക്കളായ പണ്ഡിതന്മാരെ കൊണ്ടാണ്. ആ പണ്ഡിതന്മാരെ വാർത്തെടുക്കുന്ന മഹത്തായ സ്ഥാപനമാണ് ഈ സ്ഥാപനം. അതുകൊണ്ട് തന്നെ എല്ലാവരും ഇവിടെ പഠിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന മക്കൾ, ആ മക്കളുടെ ഭക്ഷണം ഒരു നേരത്തെങ്കിലും അത് ഞാൻ ഏറ്റെടുക്കും എന്നും, അള്ളാഹുവിന്റെ അടുക്കൽ എനിക്കതിൽ വിജയമുണ്ടാകണം എന്ന നിയത്തോടു കൂടി ആ മക്കളുടെ എല്ലാ കാര്യവും ശ്രദ്ധിച്ച് അവരെ ഒരു വീട്ടിൽ ഒരു ഭക്ഷണത്തിന്റെ ഒരു നേരം നിങ്ങൾ ഏറ്റെടുക്കണം. അള്ളാഹു എല്ലാം കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ, അള്ളാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഞാൻ ഒരു പരിപാടി കമ്പളവട്ട് ഉറൂസ് ഇതിന്റെ ഉദ്ഘാടനം അത് ഞാൻ ഏറ്റെടുത്തതായിരുന്നു. അവിടുന്ന് വിളിച്ചുകൊണ്ടിരിക്കുകയാണ്. അപ്പൊ ഞാൻ പറഞ്ഞു 10:30 ഉള്ളിൽ ഞാൻ എത്താമെന്ന്. അതുകൊണ്ട് കൂടുതൽ സംസാരിക്കുന്നില്ല. മഹത്തായ ജലാലിയ റാത്തിബ്, അൽഹംദുലില്ലാ, ഇത് എല്ലാ സ്ഥലങ്ങളിലും ഇന്ന് നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. ഇതിന്റെ ഖലീഫയാണ് എന്റെ പിതാവ് സയ്യിദ് കെ സാറ്റക്കോയ തങ്ങൾക്കുമ്പോൾ. അള്ളാഹു അവിടത്തേക്ക് ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം അള്ളാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അവിടുത്തെ തണല് അള്ളാഹു നമുക്ക് ഒരുപാട് ദീർഘകാലം അള്ളാഹു ലഭിച്ച് നമ്മളെ അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ബഹുമാനപ്പെട്ട എന്റെ പിതാവ് 1974 അതിന്റെ ഇജാസിയത്ത് ജലാലിയ റാത്തിബിന്റെ എടുത്തു. 1984 വാപ്പയെ കേരളത്തിലും കർണാടകത്തിലും ഗൾഫ് രാജ്യങ്ങളിലും വെച്ചുകൊണ്ട് ഖലീഫയാക്കി നിയമിച്ചു. അതിന്റെ ശേഷം വാപ്പ ഏറ്റെടുത്തതിന്റെ ശേഷം 1984 ശേഷം ഈ ജലാലിയ റാത്തിബ് സുബ്ഹാനല്ലാഹ് അതിന്റെ പൂർണമായ വളർച്ചയിലേക്ക് എത്തിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. പല നാടുകളിലും, ദുബായിലും മസ്കത്തിലും ഖത്തറിലും അതുപോലെ തന്നെ ബഹ്റൈനിലും എല്ലാ സ്ഥലത്തും ഇത് നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. ഒരുപാട് അത്ഭുത സംഭവങ്ങളൊക്കെ ഈ ജലാലിയ റാത്തിബിൽ നേടിയവരായി ഇരിക്കുന്നവരിൽ ഉണ്ടാകാം. കർണാടകയുടെ എല്ലാ മുക്കുമൂല കുഗ്രാമങ്ങൾ വരെ ഇത് എല്ലാ പള്ളികളിലും അതുപോലെ തന്നെ വീടുകളിലും വെച്ച് നടത്തപ്പെടുകയാണ്. ഇതിവിടെ ഇൻഷാഅല്ലാഹ് എന്ന് ഈ ജലാലിയ റാത്തിബ് ഇവിടെ സ്ഥാപിക്കുകയാണ്. ഇവിടെ 3 മാസത്തിൽ ഒരിക്കൽ അതിന്റെ ഡേറ്റ് പറയും. ഇൻഷാഅല്ലാഹ് 3 മാസത്തിൽ ഒരു പ്രാവശ്യം ജലാലിയ റാത്തിബ് ഇവിടെ നടത്തപ്പെടും. ഈ സ്ഥാപനത്തിൽ നിങ്ങളൊക്കെ വരിക, സഹകരിക്കുക, ആ പരിപാടികൾ പരിപൂർണമായി വിജയിപ്പിക്കുക. അങ്ങനെ 3 മാസം കൂടുമ്പോൾ ഒരു വർഷത്തിൽ 4ാമത്തെ പ്രാവശ്യം
ആ നാലാമത്തെ പ്രാവശ്യം വളരെ വിപുലമായി ഒരു ജലാലിയ റാത്തിബിന്റെ വാർഷികം അതിവിടെ നടത്തപ്പെടും. അതിന് ഇൻഷാല്ലാ ബാപ്പയുണ്ടാകും, ഇല്ലെങ്കിൽ എന്റെ അളാപ്പ സയ്യിദ് ജാഫർ സാദിഖ് തങ്ങൾ, ഇല്ലെങ്കിൽ ഞാൻ ഇൻഷാല്ലാ, ഞങ്ങൾ മൂന്ന് പേരാണ് പോകുന്നത്. അതുപോലെ തന്നെ സയ്യിദ് അലവി തങ്ങളും ഉണ്ട് ഉണ്ണാവരം. അള്ളാഹു അവിടത്തേക്ക് ദീർഘായി സാഫിയത്ത് നൽകട്ടെ. ഒരുപാട് തങ്ങന്മാരും ഒരുപാട് മഹത്തുക്കളായ പണ്ഡിതന്മാരും ഒക്കെ ഈ സദസ്സിലുണ്ട്. എല്ലാം അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നല്ല റാഹത്തിൽ മനസ്സിൽ തട്ടുന്ന രീതിയിൽ ചെല്ലുക. ഇസ്തിഗ്ഫാറും തഹലീലും ദിക്റുകളും ഒക്കെ അള്ളാഹുവിന്റെ ഹബീബായ നിബിധങ്ങളുടെ സ്വലാത്തും ഇതിലുണ്ട്. ആയിരക്കണക്കിന് സലാത്തുകൾ സമർപ്പിക്കുന്ന ജവാബാണ്. എന്തുകൊണ്ടും റഹ്മത്തിന്റെ മലായിക്കങ്ങൾ പൊതിയുന്ന സദസ്സാണ്. നല്ല ആത്മാർത്ഥതയോടുകൂടി ഈമാനിക വർദ്ധനവിന് വേണ്ടി മനസ്സിൽ കരുതി ഇരിക്കുക. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلى حضرة سيدنا المصطفى وشفينا المقتفى ومولانا المجتبى محمد صلى الله عليه وآله وصحبه وسلم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يعيطون بشيء من علمه إلا بما شاء وسيع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولي العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم إن الدين عند الله الإسلام قل اللهم مالك الملك تعطي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير
آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل ما آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تعملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم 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 أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق أعوذ بكلمات الله التامات كلها
من شر ما خلق أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر يا ربنا واعفو عنا وامحو الذي كان منا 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 يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام
يا قوي يا متين اكفي شر الظالمين، يا قوي يا متين اكفي شر الظالمين، يا قوي يا متين اكفي شر الظالمين، يا قوي يا متين اكفي شر الظالمين. أصلح الله أمور المسلمين، صرف الله شر المعذين، أصلح الله أمور المسلمين، صرف الله شر المعذين، أصلح الله أمور المسلمين، صرف الله شر المعذين، أصلح الله أمور المسلمين، صرف الله شر المعذين. يا كبير يا عليم يا قدير، يا سميع يا بصير يا لطيف يا خبير، يا علي يا كبير يا عليم يا قدير، يا سميع يا بصير يا لطيف يا خبير، يا علي يا كبير يا قدير، يا سميع يا بصير يا لطيف يا خبير، يا فارج الهم ويا كاشف الغم، يا من لعبده يغفر ويرحم، يا فارج الهم ويا كاشف الغم، يا من لعبده يغفر ويرحم، يا فارج الهم ويا كاشف الغم، يا من لعبده يغفر ويرحم، يا فارج الهم ويا كاشف الغم، يا من لعبده يغفر ويرحم. نستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا، استغفر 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 الله رب البرايا ونستغفر الله من الخطايا. بشيرا بصلاة طه نبيا، وارفع عن شيخنا وليا رضيا، لست أنسى الأهباب ما دمت حيا، إذ بنوا بالنوى مكانا قسيا، فتلوا آية البداء فخروا خيفة البين سجدا وبكيا، وبذكره تسيح دموعي كلما اشتقت بكرة وعشيا، وأناجى الإله من عظم شوقي
كمناجاتي عبده زكريا واختفى نورهم فعدت أنادي في ظلام الدجى نداء خفيا الحلم بالفراق فهب لي ربي بالقرب من لدنك وليا يا خليلي خلياني بعشقي أنا أولى بنار حب سليا ناظري وحبي وقلبي لست أدري أيهم أشد عطيا أنا شيخ الغرام من يقتدي بي في الهوى أهديه صراط سويا ميت الهوى ويوم أراهم ذلك اليوم يوم أبعث حيا واستجيب سيدي دعائي لأني لم أكن بالدعاء ربي شقيا واستجيب سيدي دعائي لأني لم أكن بالدعاء ربي شقيا واستجيب سيدي دعائي لأني لم أكن بالدعاء ربي شقيا ബീബായിനെ വിധങ്ങളിലേക്ക് ആയിരക്കണക്കിന് സ്വലാത്തുകൾ സമർപ്പിക്കുന്ന ജവാബാണ് അതിൻ്റെ ഇടയിൽ പരിശുദ്ധ ഖുർആനും ഹദീസും സ്ഥിരപ്പെട്ട മഹത്തരമായ ദിക്റുകളും ആത്മാർത്ഥമായി ചെല്ലുക അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നബീ അഷ്റഫുൽ ഖൽഖ് മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം കൊണ്ട് ഈ സദസ്സിനെ അല്ലാഹു അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. صلوات الكريم شهرا وحولا ألف ألف نال الرسول المعلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلا مرحبا مرحبا وأهلا وسهلا لأبيد دنوئنا بابي مولا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلا وستوك فذلة وافتقاري ببداد النشاب قلب تملى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلا وأدار جفونهم طول ليلا خوف ما يفطرون عن نهوي ليلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلا وسقاهم حبيبهم على عشق فغدوا نحوه سكارى وميلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلا الله تاج عز عليهم يا له آوي الآل والأعلى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى فلهم أوجوه
تنير الظلام وآيات تداول الخير كلا. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المهلا. وقلوب تكلبت بالجليل مقبلات إليه عمن تولى. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. قولوا أستغفر الله كل حال يليق مما سوى الله. صلوات الكريم شجرا وحولا ألف ألف على الرسول المعلى. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. وبنا صوت ذكرهم جعدوا مع نفسي أمارة لهم غير مولى. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. مصيبة لفظة الله ونفوا غيره بلا لا وإلا. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. لا إله إلا الله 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 أيها الحاضرون ذو الله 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 الله
الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله لا تضيعون فايس الأمر وقتا بسوى ذكرها ووا بنت جلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى أفنوا وجودكم على ملا أوتي جمعا بذكر نفس توالى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى لها عسول العوالم بانعدام من ثبوت الوجود لله لله صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى الله موجود بالوجود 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 قل هو الله ليس شاعر سواه وبسطر الضمير حتما محلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى
ذكركم بي هو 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 الله وبهائي وهو هو الله قولا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى الله هو الله هو الله هو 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 هو الله شيخ والقادر قطب الوجود محي الدين ولي من عز جل صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى قلوبكم بالرشاد فلكم من مريده نال نيلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى أحضروا ذكرى تستكير قلوبا فهو حق تحق ذكرا جميلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى حق انت حق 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 انت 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 حق من آذى الله فهو جمعا وفرقا محتد للبقاء مع ما تخلى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى اهتدوا بمقالكم أنت الحادي أنت الحق فليس حادثي والله صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى أنت الآدي أنت الحق ليس الآدي إلا هو أنت الهادي أنت الحق ليس الهادي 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 إلا هو
من أراد الرقية فالله كافي فهو يعيله بالتراقي لأغلى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى حسبي يا رب ما بقلبي غير الله صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله ثم صلوا على شفيع الرسول ما استطعتم وسبحوا الله طولا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى مع ثلاثين زكفاكم سبيلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى سبحان الله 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 الحمد لله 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 الله أكبر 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 كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة وأصيلا لا إله إلا الله والله أكبر
الله أكبر ولله الحمد اذكروا الله قومي ذكرا كثيرا واتقوه وراقبوه كفيلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المولى إن أردتم بصلاة جمع اللحيبا فادعوا الحي القيوم دعوا جزيلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى حي قيوم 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 الله لا إله إلا هو الحي القيوم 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 واختموا بردكم بتهليل ذكري واذكروه كما هداكم طويلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المولى لا إله إلا الله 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 ربي صلي على النبي وسلم وعلى الآلي ما يزارنا نملا وارحم القائل يا نسلا لأحمد واعف عنه الذنوب يا خير مولا وهن الحاضرين والذاكرين واحميهم كل داهي يا تم زلا ختام الجميع حاسم وسلم كلهم ثم كلهم يا جليلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى المعاذ المعاذ من شهر
شذ شيطان ومن المخزيات في كل أهيان. بسم الله ابتدأت ربي دعائي فلك الحمد دائما يا رجائي. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. മനസ്സിന്റെ ഉള്ളിൽ സലാത്ത് ചെല്ല. يا ربي صل وسلم على النبي والآل والصحب وزدهم مرتبا. يا ربي صل وسلم على النبي والآل ما لاح العوالم من هبا. صل وسلم على النبي والآل ما سمع الأذان مرتبا. يا ربي صل وسلم على النبي والآل ما قال المصلي مرحبا. يا ربي صل وسلم على النبي والآل ما وعظ الخطيب وأربا. يا ربي صل وسلم على النبي والآل ما هب الصبالح والقبا. يا ربي صل وسلم على النبي والآل ما لب الحجيج وقربا. يا ربي صل وسلم على النبي والآل ما شم الكرام شذ الهبا. يا ربي صل وسلم على النبي والآل ما أطرى سرات للأبا. يا ربي صل وسلم على النبي والآل ما فاح المصلي أطيبا. يا ربي صل وسلم على النبي والآل ما نال المسلم منصبا. يا ربي صل وسلم على النبي والآل ما سجع الحمام وأجوبا. يا ربي صل وسلم على النبي والآل ما صدق القطات وأسوبا. يا ربي صل وسلم على النبي والآل ما صدح البلابل غيهبا. ربي صل وسلم على النبي والآل ما لمها السراب والهبا. يا ربي صل وسلم على النبي والآل ما ضاء السراج ورحبا. يا ربي صل وسلم على النبي والآل ما صاغ الشراب
أعذبا يا ربي صل وسلم على النبي والآل ما أبدى التراب مذهبا صل وسلم على النبي والآل ما بشر الرياح وصيبا يا ربي صل وسلم على النبي والآل ما الأثمار طابت من سبا صل وسلم على النبي والآل ما صغت القلوب إلى النبا يا ربي صل وسلم على النبي والآل ما غفر المهيمن مذنبا صل وسلم على النبي والآل ما ستر الحليم محيبا يا ربي صل وسلم على النبي والآل ما الأبدان صحة من وبا صل وسلم على النبي والآل ما نفع دواهم جربا يا ربي صل وسلم على النبي والآل ما شرك يزاح مغربا صل وسلم على النبي والآل ما الإيمان زاد مخذبا يا ربي صل وسلم على النبي والآل ما الإسلام دين مجتبى يا ربي صل وسلم على النبي والآل ما التوحيد تشبي أنهبا يا ربي صل وسلم على النبي والآل ما العرفان أعذب مشربا يا ربي صل وسلم على النبي والآل ما نار الفؤاد مهذبا يا ربي صل وسلم على النبي والآل ما كمل اليقين تغلبا ربي صل وسلم على النبي والآل ما الإخلاص أنجه مطلبا يا ربي صل وسلم على النبي والآل ما حصل الفناء تقربا يا ربي صل وسلم على النبي والآل ما جمع البقاء مهبا يا ربي صل وسلم على النبي والآل ما التمكين زال تأدبا يا ربي صل وسلم على النبي والآل ما التهليل فينا موجبا يا ربي صل وسلم على النبي والآل وصحبي وزدهم مرتبا بالله نرجو أن تشفع سيدي
في كل من صلى عليك وأطربا. لا زال من صلى عليك وسلما محبوب من فرض الصلاة وأوجبا. غفرانك اللهم ربي لي وللحسين فارحمنا وصلنا معتبا. فضلا لهذا القاهر محمد ولمن أحب وحاصلا هم مأربا. يا ربي بلغ قصدنا وختامنا حسم بجاه مكل من خسف الضبا. يا حي يا قيوم فضلك أوسع من ذنبنا فلكم فكم لك موهبا. حسنا ختامنا أهل الثناء مثل ما حسنت ختما دعونا. يا رب سل وسلمن على النبي والآل وصحبي وزدهم مرتبا. صل وسلمنا للنبي والآل وصحبي وزدهم مرتبا. يا ربي صل وسلمنا للنبي والآل وصحبي وزدهم مرتبا. صلى الله وسلم وبارك عليه وآله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم واتباعهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى أرواح ساداتنا أبي بكر وعمر وعثمان وعلي وبقية العشرة المبشرة والحسن والحسين وحمزة والعباس وسائر المهاجرين والأنصار وأزواج رسول الله وبنات رسول الله وباقي صحابة رسول الله صلى الله وسلم عليه وعليهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى أرواح التابعين وتابعي التابعين فضلا إلى ساداتنا أبي حنيفة الكوفي ومالك المدني والشافعي المصري والحنبلي البغدادي وأساتذتهم وتلامذتهم نفعنا الله بعلومهم وحمانا عن عفات الدارين ببركاتهم رضي الله عنهم ورضوا عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى روح شيخ الطريقة وإمام الحقيقة المحبوب السبحاني والمعشوق الرحمن سراج الأحباب وتاج الأقطاب الشيخ محي الدين عبد القادر الجيلاني رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ثم إلى روح صاحب المناقب الجلية والمراتب العلية القطب الفريد والغوث الوحيد السيد الشيخ أبي الحسن علي الشاذلي رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى روح شيخنا القطب السيد محمد البخاري وتلميذه العارف الكامل الولي عمر القاهري قدس الله سرهما العزيز وعطر مقبرهما الإبريز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى روح شيخنا وأستاذنا ومرشدنا الكامل الزاهد والعالم العابد ذي الأوصاف المعلمة والأخلاق المكرمة الشيخ عبد القادر القادري القاهري المولد والكركري المرقد نور الله ضريحه وضرائح المدفونين حوله. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى أرواح علمائنا الكركريين والقاهرين ومشايخنا القادريين رحمهم الله وأعاد علينا من بركاتهم وبركات من قبلهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى روح والدنا الشيخ أحمد ووالدتنا آمنة نور الله ضريحهما وضرائح المدفونين حولهما وغفر لنا ولهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى روح الإمام صاحب راتبة الجلالية وهادي الطريقة القادرية العلامة العروسية قربه الله إلى الحضرة القدسية. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى روح ولده القدم وهيد الزمان سيد عبد القادر صاحب الخلوة رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى أرواح المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من لدن آدم عليه السلام إلى يوم القيامة أينما كانوا وأينما كان الكائن منهم غفر الله لنا ولكم أجمعين. لعل الله يعطي كل سائر سؤله على ما يرضي الله ورسوله. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرات جدي قرتنا السيد محمد باقم بيتم القدس الله سر العزيز وينفعنا بهم بعلومهم وأسرارهم وأنوارهم وبركاته ونفعنا بهم في الدارين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرات جدي قرتنا السيد فضل بوقوتنا القدس الله سر العزيز وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وأنوارهم وبركاته ونفعنا بهم في الدارين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير
غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرات جدك الرضيين التاج العلماء سيد عبد الرحمن البخاري قدس الله سره انفعنا بهم بعلوم ما أسرار من والي وبركاته ونفعنا بهم في الدار الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.